آغاز صبح نو برای شما بینندگان گرامی باقرار بود و هر کجایی که هستید صحت و سلامت باشید. شالا گلخوجه هستم که از دفتر مرکزی رادیو زودی با شما صحبت دارم. امروز 27 نوامبر و ساعت در پراگ 7 صبح هست. در چند دقیقه دیگر خبرها رو به سهم شما میرسونم، اما اول چون همیشه از باد و هوا میگیم. در پراگ هوای بارانی پیشگویی شده است و روزانه تا 7 درجه گرم می شود. در مسکو احتمالاً امروز برفی کوتاه مدت میبارد و حرارت به 1 درجه زیر صفر برابر می شود. در دوشنبه باشد هوا ابریز، گرمی 9 درجه خواهد بود. در یک سال اخیر مقامات تاجیکستان با اتهام همکاری، اشتراک در زد و خوردها و جنگ در قلمروی کشورهای بیگانه به ضد بیش از 60 زن پرونده شدند. آنها تحت جستجو هستند. قبلا بعضی از زنان متهم به افراطگرایی و نزدیکانشان گفته بودند که آنها با دعوت شوهران خود به سوریه و عراق رفتند و از پیامد آن آگاه نبودند. در نشست در موضوع وضع ها و زنان در دوشنبه، محمد سعید، نماینده کمیته دولتی امنیت ملی، گفت در مجموع در 7 سال اخیر نسبت به بیش از 400 زن با همین اتهام پرونده بار شده مورد تفتیش قرار گرفته است. بنا به اطلاع مقامات در حال حاضر 15 زن در محبس‌های سوریه و 33 زن در زندان‌های عراق ادای جزا می‌کنند. محمد سعید گفت سال‌های اخیر مبلغان گروه تندروی دولت اسلامی یا خود داعش به جلب اولوی شهروندان تاجیکستان به صف خود شروع کردند. از جمله از نویه رودکی 7 اویله و از نویه شومنصور 6 اویله به صف گروه دولت اسلامی پیوستند. سرنوشت فرزندان آنها نامعلوم است، افزود او. پیشتر نتیجه یک پژوهش در تاجیکستان نشان داده بود صدها زن تاجیک با دعوت و امر شوهرانشان به صف گروه دولت اسلامی در عراق و سوریه پیوسته و یا در خدمت این گروه قرار گرفتند. بانک آسیایی رشد برای رواج سیاحی در تاجیکستان 10 میلیون دلار گرانت یا کمک به بازگشت کرده است. دفتر مطبوعاتی بانک آسیایی رشد در دوشنبه دیروز در اطلاعیه رسمی گفت این نخستین طرح بانک در عرصه سیاحی در تاجیکستان است. رضا فروخ، سردار شعبه لایحه‌های بانک آسیایی رشد، میگوید تاجیکستان برای رشد سیاحی امکانات‌های بسیار دارد، ولی ظرفیت‌های سیاحی کشور استفاده نشده میمانند، افزود او. در دایره برنامه رشد منبع سیاحی از جمله تحلیل تقاضا در بازار در تاجیکستان آموخته می شود. مبلغ عمومی لایحه 11 میلیون دلار است و سهم تاجیکستان 1 میلیون دلار مقرر شده است. بانک آسیایی رشد از سال 1998 با تاجیکستان همکاری دارد و در این مدت 1.8 میلیارد دلار پول داده است. بیش از 1 میلیارد دلار آن گرانت یا کمک‌های به بازگشت می باشند. ریاست کارهای داخلی تاجیکستان با نگرانی میگوید با وجود در 3 مرحله گذراندن عملیات مخصوص در دوشنبه، هنوز هم جوانان و گاه نابالغان با خود سلاح سرد را میگردانند. بنا به معلومات این منبع در ادامه عملیات کرد در پایتخت تاجیکستان باز 14 نفر دیگر را با سلاح سرد دستگیر کردند. از این افراد از جمله 8 کرد، 2 کاستت، 1 تپانچه گازی و 1 دستچوب آهنین یافت شده و مصادره گردیده است. بنا به عکس‌هایی که در وبسایت این ریاست گذاشته شده است، در بین بازداشت شده ها عکس یک جوان دختری 26 ساله ساکن دوشنبه نیز هست که از او 1 کاستت یافته و مصادره گردیده است. نسبت 5 نفری که در رفت عملیات بازداشت شدند از 5 تا 7 شبانه روزی حبس مأموری تطبیق کرده شده است. ریاست کارهای داخلی میگوید تا کاملا ریشه‌کن کردن این ظاهرات در میان نسل جوان مبارزه را ادامه خواهد داد. گفته می شود تا امروز در چارچوب عملیات کرد حدود 60 سلاح سرد پیدا و مصادره گردیده است. عملیات کرد را میلیسای دوشنبه در حال راه اندازی کرد که آخرین حادثه های کردزنی در میان خوانندگان مکتب و دانشجویان زیاد به نظر می رسند و ماه اکتبر در نتیجه کردزنی 1 نفر دانشجوی تجارت تاجیکستان هلاک گردید. امروز با قرار حکومت آلبانیا در این کشور روزی ماتم به یاد قربانی‌های زمین لرزه روز دوشنبه اعلام شده است. در سراسر کشور پرچم‌ها نیمه افروخته بوده، مکتب‌ها درهایشان را باز نخواهند کرد. در نتیجه زمین لرزه در آلبانیا 23 آدم جان باختند. خبرگزاری AFP با استناد به وزارت دفاع این کشور اطلاع داد که صدها تن دیگر بر اثر زمین لرزه 25 نوامبر زخمی شدند. زمین لرزه 6.4 تقریبا در 30 کیلومتری شهر
шаҳри Тирана пойтахти Албания рух додааст. Аз ҳама бештар Тирана ва шаҳри Дурес осеб диданд. дар ҳоли ҳозир корҳои наҷотдиҳӣ идома доранд. Мардуми зиёде аз зери вайронаҳо берун кашида шуданд. кишварҳои аврупоӣ гурӯҳҳои наҷотро ба маҳалли офат фиристоданд. ба огаҳии вазорати тандурустии Албания дасти кам 650 сукини ин кишвар ҷароҳат бардоштанд. президенти Афғонистон Ашраф Ғани мегӯяд ӯ дастур додааст ки гузоришҳо дар бораи бачабозӣ ё худ педофилия дар мактабҳои ин кишвар таҳқиқ шавад. раҳбари афғон ҳамчунон раёсати амнияти миллии ин кишварро ки ду фаъоли ҷомеаи шаҳрвандиро барои тақдими маълумот дар ин бора боздошт намуданд танқид кард. рӯзи 26 ноябр Ашраф Ғани дар шабакаи Твиттер навишт ки аз гузоришҳо дар бораи озори ҷинсии бачаҳо дар мактабҳои вилояти Лугар ба таври ҷиддӣ нигарон аст. ӯ ба вазорати маориф дастур додааст ки ба зудтарин фурсат қазияро таҳқиқ кунад. моҳи равон рӯзномаи британиявии Guardian гузориш дод ки камаш 546 бача аз 6 мактаби вилояти Лугар аз тарафи муаллимон ва мақомдорони маҳаллӣ озори ҷинсӣ диданд. дар ҳоле ки пахши ин гузориш ва иттиҳоми мавҷудияти ҳалқаи педофилҳо сокинони Афғонистонро ба ғазаб оварда буд, раёсати амнияти миллии Афғонистон ду ҳомии ҳуқуқ Мусо Маҳмудӣ ва Эҳсонмулло Ҳамидиро ба ҳабс гирифтанд. ин ду нафар муаллифони гузориш дар бораи озори ҷинсии бачаҳо мебошанд. раёсати амнияти миллӣ гузориши Гардианро танқид карда афзуд ки Маҳмудӣ бо ҳадафи дарёфти паноҳгоҳ дар кишвари хориҷӣ гузориш дар бораи озори ҷинсии бачаҳоро паҳн кардааст. президенти Афғонистон ба раёсати амнияти миллӣ фармон дод ки таҳқиқи парвандаи Маҳмудӣ ва Ҳамидиро қатъ кунанд. Боқир Тоҳиров, раиси хадамоти давлатии мубориза бо ҷиноятҳои иқтисодӣ дар Қирғизистон гуфт тоҷири чинӣ Айркен Саиматӣ ки дар оғози моҳи ноябри имсол дар Туркия кушта шуд, бо 7 нафари дигар аз ин кишвар беш аз $932 миллион ба берун бурданд. қаблан таҳқиқоти якҷояи бахши қирғизии радиоозодӣ OCCRP ва Клоб маълум кард ки аз ин кишвари Осиёи марказӣ беш аз $700 миллион ба хориҷа бурда шудааст. Тоҳиров рӯзи 26 ноябр дар парлумон гуфт полиси молиявӣ бар асоси таҳқиқоти бахши қирғизии радиоозодӣ ва шариконаш тафтишро оғоз кардааст. ин қазия ба гуфтаи ӯ бар асоси моддаи 215 қонуни ҷиноии Қирғизистон яъне пулшӯӣ тафтиш мешавад. дар чаорчӯби тафтишот ҳуҷҷатҳо дар бораи интиқоли пул ба хориҷа аз номи Айркен Саиматӣ, ҳамсараш ва ширкати Абдироз ба даст омадааст. пулро дар маҷмӯъ аз номи 8 нафар фиристоданд. ба қавли раҳбари полисии молиявӣ далели асосӣ барои интиқоли ин миқдор пул хариди матоъ, маҳсулоти сохтмонӣ, таҷҳизоти электронӣ, баргардонидани қарз, хариди қитъаи замин ва хона зикр шудааст. Айркен Саиматӣ 37 сола рӯзи 10 ноябри имсол дар шаҳри Истанбули Туркия кушта шуд. вай пештар дар бораи фасоди густурда дар хадамоти гумруки Қирғизистон далелҳои зиёдеро дар ихтиёри хабарнигорон гузошта мақоми пешини ин идора Раҳимбек Матраимов ва як шабакаи соҳибкорони уйғурро барои бо роҳҳои ғайриқонунӣ ба кишвар ворид кардани мол, ба даст овардани миллионҳо доллар ва гурез аз андоз муттаҳам карда буд. Раҳимбек Матраимов гуфт омода аст аз хориҷа ба Қирғизистон баргардад ва ба суолҳо дар бораи фаъолиятҳояш посух гӯяд. дар шаҳри Москави Русия бо иштироки ӯзбекистониҳо занозании гурӯҳӣ сурат гирифт. Полис 15 нафар аз ҷумла 10 зодаи Ӯзбекистонро бо гумони иштирок дар занозанӣ боздошт кард. расонаҳои Русия рӯзи 24 ноябр хабар доданд ки кӯчарӯбҳо дар кӯчаи Ефремови шаҳри Москав занозанӣ карданд. ба навиштаи расонаҳо шаҳрвандони Ӯзбекистон бо шаҳрвандони Қирғизистон занозанӣ карданд. кӯчарӯбҳо баъди бозии футбол занозанӣ ва аз белу оҳан истифода бурданд. бозии футбол бо вайрон кардани қоидаҳо ба поён расид ва яке аз тимҳо эътироз кард. дар бораи маҷрӯҳон хабаре нашр нашудааст. дар ҳоли ҳозир нисбат ба боздоштшудаҳо бо айби майда авбошӣ санад тартиб доданд. вебсайти ахбор менависад ки дар 9 моҳи соли ҷорӣ 77 шаҳрванди Тоҷикистон аз Полша дархости паноҳандагӣ карданд. ба навиштаи ин хабаргузорӣ мақомоти ин кишвари узви Иттиҳоди Аврупо танҳо ба 18 нафар мақоми паноҳанда дода дархости 54 паноҳҷӯи тоҷикро рад карданд. Тоҷикистон ҳамчунон дар радифи 5 кишвари аслиест ки шаҳрвандонаш ба ин кишвари Аврупо омада ва мехостанд ба онҳо ҳаққи паноҳандагӣ дода шавад. бар асоси омори мухталиф дар Полша тақрибан 400 шаҳрванди
توجیکستان اقامت میکنند و یا پناهندگی گرفتند. آنهایی که درخواست پناهندگیشان رد شده است حق دارند برای گرفتن این مقام به دادگاه‌های بالایی و تا دادگاه اروپایی حقوق انسان مراجعت کنند. با آنها همچنین کمیسریت عالی سازمان ملل برای پناهندگان کمک میکند. حامیان حقوق میگویند رد شدن درخواست پناهجویان توجیک که اکثرا اعضای حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی هستند خطری به تاجیکستان استرداد شدن آنها را به میان میآورد. رو به کشورهای اتحادیه اروپا آوردن شهروندان تاجیکستان بعد سال 2015 و پس از ممنوع اعلام کردن حزب نهضت اسلامی شروع شد. در آن سال بعد یوشوبی نوفرجامی عبدالحلیم نظرزاده معاون سابق وزیر دفاع حکومت تاجیکستان حزب نهضت را تحریض اوشوبها نامید و سپس با امر دادگاه عالی آن را سازمان تروریستی اعلان و فعالیتش را ممنوع کردند. با این حال حکومت تاجیکستان اظهار می‌دارد که به اروپا نه مخالفین بلکه مهاجران مقرری تلاش دارند بروند. چند پیشتر در صحبت با رادیو آزادی ظریف علی زاده امبودسمن پیشین تاجیکستان گفته بود اکثر آنهایی که در اروپا پناهگاه طلب کردند مهاجران دیروزی تاجیک مقیم روسیه و اوکراین میباشند و در تاجیکستان آنها را کسی تعقیب نمی‌کند. شرکت‌های هواپیمایی تاجیکستان پروازهای خود را به سمت دهلی از سر می‌گیرند. شرکت دولتی تاجیک ایر از دیروز پرواز خود را به پایتخت هندوستان شروع کرد. من بعد هر هفته مسافران می‌توانند از مرکز تاجیکستان به مرکز هندوستان مستقیما پرواز کنند. مسئولان شرکت می‌گویند در صورت افزایش طلبات امکان بیشتر کردن پروازها وجود دارد. خاطررسان می‌کنیم که شرکت تاجیک ایر تقریبا یک سال پیش بنابر مشکلات مالیوی پروازهایش را به همه سمت‌ها قطع کرده بود. ضمناً شرکت سومون ایر نیز نیت دارد از 1 دکبر به سمت دهلی پروازهایش را برقرار کند. و اکنون بینندگان عزیز چون همیشه در پایان صحبت از قرب اسعار خارجی برای امروز یادآور میشیم که از طرف بانک ملی تعیین شده است $1 9 سومانی و 69 درم است، 1 یورو 10 سومانی و 68 درم و 1000 روبل روسی 151 سومانی و 30 درم ارزش دارد. و باید برای شما بینندگان عزیز بگم که این قرب اسعار ما هر صبح از وبسایت رسمی بانک ملی میگیریم و احتمالاً در بانک های دیگر روبل قربش فرق کند چون شما زیاد به ما می نویسید که ما در اینجا بلند میگوییم ولی شما با نرخ پستر خرید و فروش میکنید. از این خاطر هر سالی که در اینجا برمیاد و بازم برمیگردد به بانک ملی شما میتونید با اونها سوال خودتون رو مطرح کنید. و تشکر میگم بینندگان عزیز که ما رو در این صبح صادق تماشا کردید. خبرهای بیشتر از این البته در دست ما هست که من در اختیار شما در دوام روز حتما خواهم گذاشت. روزی خوب داشته باشید و سپاس برای همراهی یکایک شما.